ليواوس تايلم قيرهم يمت يمنيو بليز ذا فيديو زي أنا كلن كبتصح شير تجواورو إننا تايدو قات مني خان ودي سلكنا واقع عدد حري متي ماتيو سيستر زبوتا زي فلت خوينس اسكي بسلكي عم تاي بوتا همزر لخو ارد ليلوني كاو تقبلس عاويسو اي نجر مسيرم هيلو زاغوالي عم تاي بوتا ديني او غزع زقولعه كم عربي متي مو كيطف بيزا كتحاورنا ترافيك حيزو خويني لومني كاو شيله جنة سيركل جنة ماديا يمون لعلت خوينو دا مدهاني ألم تحت خوينو خا كوركونشي منامني ليوم مو زاغوالي زي فوت خوينو سوسي سلك خدموت نزخونه حانيروس نختقبل لي الصيف وطي زعد مو منامن لمن تشغري ولي منامن لا سلكي لي خلو ماتي كاو ممر حدش بحال الناس خونه تقحه تقبل لي يدلي سخ منامن لمن اشي منامن اليوم كاو استي بوك خاست اللي نزقل عايلهم نس بوك خايول خالو يليسي بوكاي ما نم عراس للخونكو اي حدش دي اي سارحي منامن لني كاي سارحي ولكم الله مو متاق خنا ما نجا فقد خاي بلستي متاق خنا ما نجا فقد خاي ليسي اي اسما الترافيك كو حيزو منامن يلو ترافيك حيزو ولكم الليل يمسي واش هندي قرشي الكاوليو يلومني هندي قرشي ديوم يلوم خايل يسي 30 شي حيلني 30 شي ولكم الله مو زاغوالي كتحاوروا ندي دليني راسي اسخدو اكاونتي ليكي لومني كاس اوني اني منامن ليوم بلا اكاونت خل اخليمو 30 شي حكل اخل خيمو 700 سخنا التحاور خنا وسيرخي زقاري نعوتو يوم نامن لومنا عندنا طعسات مسيومنا عرفازرهم اي بحالي نورمالي كوم التحوارات شجرني اودو قديتانا ايكوزي منامن ليوم ماتو كاون هم صرخو اش زاغوالي بلحز كل اخل خيمو منامن وهم يلومنا تتقبنا ماتي كاو تايبلن زوالعه እሞ ፀሐይ ኮይንና ናፍት ዶን ይወዲልና ጽላል ነገር ጸውሉ ያለ ነገር ቦታ ከንከር ማለት ካን እንደገና ውሽጥ አይፈሪሐ ተጠራጥረስ አይኑ ነው ናው ዝንበል ግዛይለ ሰባት ዝወዝሕዎ ቦታ ነይሩ ናው ኸዲልና ተጸግዕና ማለት ካና ተጸበና ደውይሎም ዘም ሳይታይሉ ናው ናይ ደውይሎም ማለት መንዲ ሽማ ምናምን ለሞ ሽምخ መንዲ ልንስ ሽመይ ነጊረዮ ማለት ካምስተናገር ኮለ ካይ ጽሑፍ የምለውሳቶም ካው ናተጸበና ዶንጊዮም كاس وايت خوينم دونجيم دوللهم ستيليمس دوللهم سي بقاواني اخوزا بانك ني اخو يتولكم لخو ياتيلا لخو يا زعزع لهمنا اشينا نتقبنا كاو 10 شعنا طيقني تاي انتن اياتيكي تكست اياتيكي ايمصكي زعنا له كاس وي برازر تمصيكو بلعلك مصن سلالكونس چغريولي كمصني بلعل تكست كاتيني اليوم ماتي هاو نالكون هلخو تكست اتيلنا ماتي كام ساعتيني انا نو علي تاي لحسي هالك انا الطرطرم لكم بيلك سومس تخكلنيا ساعتهم حقهم يميله بالعلي سلرخو وشتاتي تلريو فيك مخان كفلطو نيري كاو هم الى بقى اغا خنخدخن دويلهم لي مات هي لزاغالي اتي كديلومني هو اتيني فازر كوصلو يخد لنا اينا من لمسي استهاو يتخوين يسلك لي يسرح لهم نس دنجيص شعوب بناي سلكينا انا واقعنا ناس تخوين سلك خلي يسرح حتى ليسي اوف خوينا يلني كاو تدناجيص اوف خوينا يلكم ليلمسي اما زاغالي بلي اسخسكاو 30 شح توصلوسي زخولتني انتن فوتو العيلو كم تصلس اسك حنت شع موبايل خاو يوم حي زخيلو فوتو العيلو يمص اوريدي ان 30 شحاتي الى سلل حسوخ ما تيقعاتي الى حسيو ايايلهم حسيو كاو هم سولني وا نو الى استحنت شع الشم حنت غزي لا وصيله ماتينا تكست اتيو لخو فيك تكستيو كاو اتليما مچربري الى فوتو اغا كلعلو كاميرا اغا اوص كبلس انتن غيرو همز غير جو بيلني ناغوي لك باجاج تزغاجانيرا نازا باجاج ناغوي اتي ماتيو انا قا ماتي بدحري بتعم فريحه قزمص باجاج بقى نعيمنا مسكاو غزاي زاتي بتعم فريحه نيرنا بليز تطنقوا بتكست لصحيفلو يا كواردك ايفيطك ايمنا من يلا ماتيو كاو نام فرراح اتيو كوغك يدي منامن ነገር ይልን كوغك አይፈለጥ خاني من مخاني قال من مخاني احواتي من مخان منام سلخو واسيستر فرادي قلدكو يمنامن ነገር ይሉ ቴክስት ليخلي ماتيو እና بليز تطنقوا بيزاهم تطنقوا مالتي بقى سو كنردادلو زين خل ساعات ينيو انا كحزي زخونه يكون سو عوي يكون نشت يكون بزي يقدس طيقني منم ነገር انتن ايبلي ماتي بقى تماهيرلو እና በቃ ክንተሐዛዘነሉ ለይን خل ساعات ይመጽኝም ዝሰባዓሊው ጨካን ልገብረናሉ احنا ሊሆንና ዝሰባዓሊው ጨካን ይገብረናሉና ማንንም ሰው ሐግዘኒ አይፈለጥ ኮይዝ ቦታ ምናምን ይልኩም ንማንም ከይተሪዩ አንድ ህር ላይ ፈለጦ ተመሊሱ ገዙ ይخد በቃ ለሉ አማራጭ እሱ ብቻ እዩ خاله ይሆነና ፕሊዝ ሼር ተገባውሩ ዛ ቪዲዮ ነው ሁሉ ሰብን ከወጽሖ ማቲ በተለይ ደቃንስቲዮ ነውዳት ብዙ አይደፍሩ አባና ይትخረቶምና ፕሊዝ በቃ ሁላህና በስተኻልና እንጠንቀቅ ሌዋውስ